مچاں پیش ما وتی گل نوشکی مخلوق ءَ وتی وش رنگ پروگرام ءِ تہ وش آت بیا بخیر کنیں۔ ہبر ءَ دیما برگ ءَ مروچی شما گندگ ءَ ات کہ مئے محترم واجہ جناب سردار آصف شیر جمالدینی کہ مئے وش رنگ پروگرام ءِ تہ مروچی آتا۔ ما آئرا شہ وتی وش رنگ پروگرام و نوشکی ٹائم ءِ نیمگ ءَ شہ دل ءِ جولانکیاں آئی منتوار آں کہ آ وتی قیمتی وقت ءَ کشتے، وتی گل نوشکی ءِ مخلوق ءَ ملگ ءَ اور آوان ءَ وتی حال احوال کنگ ءَ۔ ما باز آئی منتوار کہ آ مئے پروگرام ءَ آت ضرور۔ دومی ما وتی گل نوشکی ءِ مخلوق ءَ گوشگ لوٹیں کہ مروچی شما گندگ ءَ ات کہ مئے مہمان واجہ سردار آصف شیر جمالدینی صاحب انت کہ آ مئے مروچی وش رنگ پروگرام ءَ گوں ما ہوار بو۔ و وتی گل نوشکی ءِ مخلوق ءَ، پرچے ہمے ہما ہر وقت ہمے کوشش جاری انت کہ ہما وتی نامداریں مخلوقاں وتی پروگراماں تہ بیارن، آئی تہ ہمے نوشکی ءِ مسئلہ و مسائل دیما بیاین۔ ہر چیزے بیت چو وتی ہما مزنیں مردمان اگر ہما دستا گرن تو آ کار ہمے آسانی بی۔ تو اگہ دوارہ ما وتی مروچی مہمان واجہ سردار آصف شیر جمالدینی صاحب ءَ وتی وش رنگ پروگرام ءِ تہ وش آت بیا بخیر کنیں۔ و شاہی ہبر ءَ دیما برگ ءَ پیش ما ہمے سوچ کنگ لوٹیں کہ آئرا اے نوشکی ءِ اے چینل ءِ بارہ ءَ وتی کمیں رائے ءَ بدنت و دوارہ شہ وتی نوشکی ءِ مخلوق ءَ ہمے دزبندی ایں کہ آ مئے ٹیلیفون نمبر ءَ زانت۔ و مروچی ہم مئے سرحال زیادہ پہ نوشکی ءِ امن و امان ءِ سرا انت۔ جی سردار صاحب۔ باز مہربانی صادق جان، تئی نوشکی ٹائم ءِ اور نوشکی ٹائم کہ است پر پمئے مخلوق ءَ باز مزنیں جوانی ءِ اور ترقی ءِ حساب ءِ تہ و گوشئے کہ ذہن کی ڈیولپمنٹ میں بینت ہمیشی تہ یہ باز مزنیں وشی ءِ گپے کہ وتی مخلوق ءَ حال احوال کنگ اور وتی مخلوقانی ہرچی کہ پروگرام بینت آوان ءَ شما نوشکی ٹائم ءِ حساب ءِ تہ کارت اور مخلوق ءِ تہ ایشی تعارف بیت اور وتی علماہانا، وتی گلوکارانا، وتی معتبرینانا، وتی استادانا یہ ہارگ یہ پمئے مخلوق ءَ یک انعامے۔ جی سر۔ اور شمئے نوشکے مخلوق ءَ ہمیش بہ بی کہ اے چینل کہ پمئے تعارف و پمئے مسئلانی حل کنگ ءِ کوشش بئیگ ءِ خاطر ءَ چلگ ءَ انت، ایشی خاطر ءَ ما شہ نوشکے وتی مخلوق ءَ ہمے خواست کنی کہ ہر چیز کہ بیت اخلاقی تعاون ہما و نوشکے ٹائم بکنن۔ باز منتوار سردار صاحب۔ نوں کایان وتی ہما مروچیں سرحال ءِ نیمگ ءَ۔ سردار صاحب، کہ ہمے نوشکی ءِ تک ہمے ہما پدا بروان کہ آ وقت ءِ امن و امان اور مروچی امن و امان ءِ بارو ءَ کمیں ہمارا حال احوال پرے کہ آ وقت ءَ چنکہ سکون ءِ زندگی ات، نوں مروچی چنکہ پریشانی ءِ عالم ءِ تہ گوزگ ءَ ات۔ صادق جان، گپ ایش انت کہ اگر ہما انگریز ءِ دور ءِ نیمگ ءَ رون، جی۔ انگریز امن و امان ءِ خاطر ءَ یک پالیسی یے جوڑ کرتت کہ ہرچی کہ ادا مزنیں قبیلہ اتنت، آوانا لیویز فورس ءَ آوانی انڈر ءَ داتت اور قومی حساب ءِ تہ۔ تو آئی ہمیش اتت کہ اگر ہر علاقہ ءِ تہ، ہر ایریا ءِ تہ، جی۔ کہ یک مسئلہ بیت تو آئرا ہما سردار و ہما معتبر، ہما کہ آ فورس اتت، آئی حساب ءِ تہ مل کے ایشرا جوڑ، جی، کنگ۔ جی۔ آئی ایش اتت آ ٹائما قبائلانی مزن عزت و احترام اتت اور ایشی خاطرا اگر یک مسئلہ بہ مینگل ایریا بو تا مینگل ءِ سردار یا بادینی ایریا بو، بادینی ءِ سردار معتبرین کہ گون پولیٹیکل ایجنٹ ءِ انتظامیہ ءِ نندگ حسابا کہ ایشرا سال کنگ۔ تو آئی ہمیش اتت کہ آوانی عزت و احترام، آوانی گپانی گوش کشگ، شاہی ہمیش اتت کہ لا اینڈ آرڈر یا امن و امان ءِ مسئلہ ہمیشہ حل اتنت اور ایوڑیں ہچیں پوزیشن نہ ات۔ اگر وقتے انچیں مخلوق ءِ انچیں سوچ است انت، انچیں مردمے کہ دزی ءِ یا انچیں بے احترامی ءِ حساب ءَ کرتے، جی، جی۔ تو آئرا گڑا ہمے شر قبیلانی سردار و معتبران پولیٹیکل ایجنٹ و آئی انتظامیہ حل کرتن۔ اور نون کہ اے مئے دور آتا، اے چیز شہ 74 ءَ ذوالفقار علی بھٹو ای کہ گورنمنٹ کہ آت، جی۔ آئی کوشش کو کہ بلوچستان ءِ تہ من سرداری سسٹم ءَ ختم کنیں۔ بھٹو ءِ وقت ءَ؟ بھٹو ءِ وقت ءَ۔ جی سر۔ تو شاہی ہمیش اتت کہ آئی کوشش ہمیش ات وتی انتظامیہ یا پولیٹیکل ایجنٹ ہمے ہدایت اتت کہ سردارانی اہمیت کم بی اور عام مردماں بیارت۔ جی۔ ایشی ہما بلوچستان ءِ ایشو کہ اتت انت، آئی وجہ مزنیں ہمیش اتت انت۔ تو آئی پد ہمے حساب آہستہ آہستہ ختم بوت انت کہ ہما احترام، ہما عزت، ہما مسئلہ کہ بلوچی قبائلانی حساب، بلوچی رسم رواج ءَ کرتنے، آ حساب ءَ را انتظامیہ اور ہما حکومت ءِ حساب ءَ تا آئرا تقریباً ختم کرتنے۔ نون کہ مشرف ءِ دورات ایشرا پدا برتے۔ ایشی مسئلہ ہمے بو کہ آئی یہ بلدیاتی سسٹم ءَ کہ آورتے وتی حکومت ءِ خاطر ءَ کہ مضبوط کنگ ءِ خاطر ءَ عوام ءَ تمن، ٹائم لگی۔ عوام ءَ مضبوط بھی ٹائم لگی۔ تو آئی حساب ءَ ہمے بو کہ آئی شہ انتظامیہ، شہ پولیس ءِ پاور ءَ گپتے، ناظمان داتے۔ جی۔ تو شاہی ہمارا فائدگ ہم بوتا، نقصان ہم بوتا۔ فائدگ ہمیش اتت کہ ہمے ہرچی کہ مسئلہ اتت انت، ہمے جندے چاہے یونین ءِ سطح، تحصیل ءِ سطح یا ڈسٹرکٹ ءِ سطح، جی، تو آ ہمیدا تی جندے علاقہ ءِ تہا حل بوتن۔ اور نقصان ہمے بو کہ آئی شہ انتظامیہ، ڈی سی را، ڈی سی او یا پولیس ءَ ناظم ءِ انڈر ءَ کرتے تو آئی حساب ءِ تہا نئے پولیس تعاون کرتا، نئے انتظامیہ ءِ ہما وس ءِ تہا۔ آ پہ وتی ظاہریں کرسی ءِ خاطر ءَ، پہ ٹرانسپورٹ ءِ خاطر ءَ کہ مشی دمہ سرین، آ گڑا آئی باس بوتا، ہرچی کہ جائز یا ناجائز آوانی حساب ءَ رشتا۔ شیشی تا ہما اثر تنے وقت تی بلوچستان ءِ تہا یا پاکستان ءِ تہا مچ ءِ تہا است۔ جی سر۔ چاہے تی لا اینڈ آرڈر ءِ مسئلہ بی، چاہے تی دگہ مسئلہ بینت، آ ہمے خاطرا حل نہ بئیگا۔ تو سردار صاحب، شما چن تی ماشاءاللہ یک ہما تسلسل کہ شما وقت کہ زرت ءَ باز آ ٹائم انشت کہ گسانی درگاہ ہم نات، حویلی ہم نات، مخلوق پرسکون ماحول ءِ تہا، ہچ نیوڑیں مسئلہ و مسائل نات۔ نون نوشکی ءِ ہما شہر انت، اگر آبادی کم انت، باز ودتا منی خیال ءَ یک چو وادی ءِ نیاما انت۔ تو ایشی تا ہمے مخلوق ءَ شہ انتظامیہ ہٹ کے ہمے میر و معتبر سردارانی چی رولے بہ بی کہ آئی تہ اے امن و امان دیما بیت؟ سردار و معتبر اے مسئلہ را ہما وقت حل کننت یا حل کرت کننت کہ مخلوق ءِ تعاون بہ گونے۔ نون کہ موجودہ دور کہ آتا ایشی تا ہما عزت و احترام نہ وشتاتا۔ آئی وجہ چے انت کہ ہمے کہ ہمے ورنا کہ ہستنت، جی۔ آ وتی مزنین ءِ عزت و احترام، وتی براس ءِ، وتی پس ءِ، وتی خاندان ءِ آ حساب نہ وشتاتا اور شہ بے روزگاری ءِ وجہ غلطیں کاراں دہ کپتا۔ بالکل۔ یا نشہ ءِ تہ مبتلا انت، یا غلطیں کار کنگ ءَ انت۔ شاہی ہمیش انت کہ گوشی من پیسہ والا زوت بہ بین۔ بالکل۔ یا دزی ءِ تہ رو، یا منشیات ءِ کاروبار ءِ تہ رو، یکدم اترا پیسہ والا لوٹی، ہمیشی حالت و حساب ہمیش انت کہ موجودہ حساب ءِ تہ ہمے علاقہ بی یا دگہ علاقہ بین، جی۔ آئی تہ امن و امان ءِ حساب آ نہ وشتاتا کہ اما مطمئن بین۔ مروچی دور ہما انت، نئے تی جان محفوظ انت، نئے تی عزت محفوظ انت، نئے تی مال محفوظ انت۔ اگر تہ شہ گسا در کپے مسجد ءَ روئے، فرقہ پرستی تہ مسجد ءِ تہ ہم تی خودکش دھماکہ بی، آ دہ ہم تہ محفوظ نہ بئے۔ اگر تہ بازار ءَ پہ وتی کار ءِ مسئلہ ءَ روئے، اودا ہم ترا ہما مسئلہ و حساب تی جان ءَ خطرہ انت، آ حساب۔ گس ءِ تہ نشتگ ئے، گس ءِ تہ ہما حساب کہ ہر کس وتی اگر ہما پیش ءِ سوچ حساب ءَ کہ من آرام کنیں، گس ءِ تہ منی سکون ءِ جاگہ انت، آئی تہ ہم ہما حساب بوتگ انت کہ لا اینڈ آرڈر تی گس ءِ تہ ہم پریشانی و حساب انت جوڑ کرتگ انت۔ بالکل سردار صاحب، نون حالات انچو رو پرو نوشکی ءَ ما سیل کنگ ءَ اتاں کہ آ شہ دستا روگ ءَ اتاں کہ روزانہ ما ہما لہتیں روچ کہ پیش ءَ پروگرام ءَ گوشتاں کہ لہتیں روچ سکون بوتا، مگر مروچی ما حال وال کرتن، ہر مردم ءَ ہمے گپ انت کہ نون ما شہ گسان وتی در کپت نہ کنن، اگر گس ءِ تان ہم خوف ءِ تان۔ اینون یشی ہما نیمگ ءَ انتظامیہ اکثر سیل کنن یا ہمائی انتظار اب کنن یا وتی نوشکی ہما پیش ءِ ناما زندگ کنگ خاطر ہمارا چہ قدم زورگی کپی کہ ہما پیش ءَ وتی یک دو انچیں واقعہ بو کہ آ تننگ تاریخ ءِ حصہ بوتگ انت۔ صادق جان، نون پاکستان تقریباً 65 سال ہوئے گئے۔ 65 سال ءِ حساب ءَ تھا نون کہ یہ دور کہ آتا، یہ حکومت ہے۔ جی۔ تو ایشی تا ہر کمزوری ہے، ہر نیمگ تیار لکا ہر چی کمزوری دتی بالکل۔ دیوان۔ مزن حساب ایش ہیں کہ انتظامیہ سرا ہر کنٹرول نے، صوبائی حکومت وتی حساب ءَ تھا ورگ ءَ تھا۔ وشتات مخلوق ءِ حساب، مخلوق ءِ تھا تعلیم نیست۔ جی۔ آ ہمے چیزا پوہ بی کہ منی دوست کئے انت، منی دشمن کئے انت، منی مسئلہ چون حل کنین۔ اگر ہما احترام، ہما عزت، ہما شرف، چو کہ تو گوشتے پیش دورہ ءَ اتنت، ہما بوتین انت، اے مسئلہ نہ بوتنت۔ دومی انتظامیہ نوشکے باز کسانیں ایریا ہے۔ بالکل۔ میں تو یہ سوچ گپ ہے، ہمیشی سے یہ مگوشین ہمیں ہرچی کہ فورس ہستنت یا لیویز فورس یا پولیس فورس، یہ آئی کنٹرول ءَ تھا۔ بالکل۔ لیکن ہیشن کہ نون حالت و حساب ہمیں جاگہ وشتاتگ انت کہ ہما بے بس بئیگا، مایوسی نیمگا روگا مایوسی، بالکل، کہ بالکل۔ یہ حساب بئیگا، جی ہاں۔ ہمیں تو گپ انت کہ روپرو مایوسی، سردار صاحب، یک کہ تو ایش ات کہ ہما مروچی مسئلہ بو باند روچا ہمیں انتظار تا بہتری نیمگ شت۔ نون ہنکس مایوسی انت کہ انتہا نیست۔ ہما نون ہمیں گپا شرط پیش ہم گزارش کن نون دیما کہ ہر مردم موٹر سائیکل اگر استے یا گاڑی استے یا گسا انت تو آ وتی پانا دوشتن ہم ترستن۔ نون ہنکس خطرہ انت کہ نون زی پرہیز کرن چہ واقعہ بوتا کہ سریام پیشی میں ٹیم ہم مخلوق فائرش کرتا موٹر سائیکلان پا کہ مطلب ایشی خاطر کہ ہمیں اگر نوجوان نسل ہما یک بیراوی شکار گپا نزوری تو پریشی خاطر ہما ہمیں انتظار بکنن کہ بس ہرچی بھی انچو روان کن۔ نہیں، مایوسی تو کفر انت۔ مایوسی انسان مرو، ہر مسئلہ حل است۔ بالکل۔ آئی مزن حل ہمیش انت کہ حکومت بلوچستان ہرچی کہ ہمے نوجوان انت، آوان روزگار بدنت۔ آ اگر وتی روزگار ءِ تہ مشغول بی، آ خرابیں سوچ آئی ذہن ءَ نہ۔ بالکل۔ تو اے حکومت ءِ کار انت۔ ہمے علاقہ ءِ تہ یک اشکاوگیں علاقہ ءِ، اے شہ قدرت ءِ نیمگ ءَ تقریباً 12 سال یا 5 سال انت قحط سالی۔ بالکل۔ ہمے مالدار ہم ختم انت، ہمے زمیندار ہم ختم، ہمے مچ دار مدار گوں ڈاک ءَ انت۔ ڈاک ءِ حساب ءِ تہ ہما انت کہ شہ قدرت ءِ نیمگ ءَ جغرافیائی حساب ءِ تہ بالکل، آ تو آ انچیں حسابے آ تہ ہمے وس ءَ نہ انت۔ لیکن حکومت اگر اشتہ مخلص بہ بی، ایماندار بہ بی، نون چو کہ